السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا الفيديو الجديد. هذا الفيديو هذا جيت ندير لكم واحد لابليكاسيون. باردون، هذا الفيديو هذا جيت ندير لكم واحد ليكزارسيس او بيان ابليكاسيون ديال لو شون الكتريك. الوغ نبداو على بركة الله. ou bien application le champ électrique, le champ électrostatique, le champ électrostatique, le champ électrostatique. Voilà. Donc par exemple on a واحد cercle, d'accord, واحد cercle بحال هكا, cercle. Donc كتيكزيرسي واحد لو شون الكتريك على واحد لو بوين ان هنا. باغ اكزومبل هذيك البوين ان مشيتي في واحد لاكس، جات في واحد لاكس، داكور. نسميكم هادشي مزيان، شوفوا معايا مزيان. واحد السيركل لين سيركولير، دونك واحد السيركل ابليكي ليا واحد لا فورس على واحد لو بوين ان هنا، لو بوين ان، داكور. لو شون الكتريك هو او ان. دونك هادي السيركل. فهم الدراري؟ دونك هنا غناخد واحد ليليمون دو لونغور سميتو دي ال. دونك هاد ليليمون دو لونغور كيكزيرسي ليا واحد لا فورس على هاد ان. هاد لا فورس هادي هي لا فورس الكتروستاتيك، داكور. هي لا فورس الكتروستاتيك سميتها دي او، نسميها دي او. هاد لونغول هادي اللي هنايا نسميها الفا، داكور. وهاد لونغول اللي هنايا راه هي نفسها، هاد الزاويتين متبادلتان هي الفا، داكور. دونك انا غنحسب دي او. شوف معايا مزيان، دي او شناهي؟ دونك هي دي او غندير لا بروجيكسيون ديال دي او على لاكس او زد. هذا غنسميه لاكس او زد، داكور. شنو غتعطيني؟ دونك هي لا بروجيكسيون، دونك هو الكوسينيس الفا، داكور، سولون او زد. فهم الدراري؟ فوالا هي دي. الوغ دابا غنكملو لابليكاسيون ديالنا. دونك دي او شناهي ليكسبرسيون ديال دي او؟ هي 1 sur 4 pi epsilon 0, d'accord, dq sur 1 à la puissance 2 fois cosinus de alpha ez. فهم الدراري؟ دابا غنانتيغري، انا باغي او. شناهي او؟ دونك هي الانتيغرال ديال دي او. دونك شناهي هادي؟ كونستانت تخرج، دونك 1 sur 4 pi epsilon 0, donc l'intégrale dq sur 1 à la puissance 2 fois cosinus alpha ez. فهم الدراري؟ دونك نكملو هنا. زيد شنو غتساوي؟ دونك هي دي دو كيو وي زيد، دونك هي 1 sur 4 pi، هي 1 sur 4 pi epsilon 0 voilà. donc il y a 1 sur 4 pi epsilon 0 l'intégrale du q. شنو هي دي كيو؟ يلاه ندير دي ال، باسكو عندنا une distribution linéique، عندنا une distribution linéique، distribution linéique، d'accord. donc غنخدم densité de charge lambda، voilà. donc là هي lambda دي ال sur r à la puissance 2 suivant cosinus alpha suivant ez. دونك دي ال قالت لي دي ال، هادي راه دي ال. دي ال كيفاش غندير نخرجها الدراري؟ شوف معايا مزيان. عندك واحد السيركل، عندك هذا هو دي ال. هاد السيركل عنده واحد لو سونتر او، واحد لو غانيون ار، داكور. هاد لا ديستونس اللي هنايا
شوف معايا مزيان، غنوضح لك الامور كما هي. شوف غناخد واحد السيركل هنا، غناخد واحد ليليمون د لونغور غنسميه دي ال. هاد السيركل عندها واحد لو سونتر او واحد لو غايون ار، داكوغ. دونك هاد لا ديستونس اللي هنايا اللي كتشكل لي هاد ليليمون د لونغور دي ال كنسميوها انا دي دو في، داكوغ. هاد الزاويه دي دو في، فهمت؟ دونك انا باغي دي ال شناهي؟ هي ار في دي دو في، داكوغ. دونك في كتفاري من 0 حتى 2 بي، و ار سي اون غايون كيفاري من 0 حتى ار. فهمتوا الدراري؟ فوالا هي هادي. دونك هادي انا غنخدمو هنا. شوف معايا مزيان شنو عندي هنا. عندي هي 1 sur 4 بي إبسيلون 0، داكوغ. الانتيغرال ديال لامدا ار دي دو في sur r au carré cosinus alpha selon OZ, d'accord. Voilà, il y a de l'expression. Donc on va continuer. زيد كمل. Donc هذه هي 1 sur 4 pi epsilon 0. Donc lambda constante غتخرج r تا هو constante و r au carré dépend pas de phi. Donc cosinus phi cosinus alpha تا هي غتخرج غيبقى لك الانتيغرال سولمون على دي دو في. دي دو في كتمشي من 0 حتى 2 بي، من 0 حتى 2 بي سويفون او زد. فهمتوا الدراري؟ زيد. دونك هذه هي 1 sur 4 بي إبسيلون 0 في لامدا ار سور ار او كاري. دونك في 2 بي في كوسينيس الفا سويفون او زد، داكوغ. 2 بي هنا غتمشي مع واحد 2 بي كاين هنا، دونك يبقى لك غير 1 sur 2 إبسيلون 0 فوا لامدا فوا ار سور ار او كاري فوا كوسينيس الفا سويفون او زد. فهمتوا الدراري؟ فوالا هذا هو الشون إلكتريك، هذا هو الشون إلكتريك. On a sur 2 epsilon 0. Voilà, donc on va continuer. Donc, voilà, Drake. دونك نمسحو باش نكملو. شوف معايا مزيان، غنسمي هاد لا ديستونس هادي هي زد باينه، وهادي هي لا ديستونس ار. دونك ار شنو باردون هذا هو لو غايون، هادي هي لا ديستونس ار، داكوغ. دونك ار دابري بيتاغور شنو تساوي؟ هي لو راسين كاري دو ار او كاري بلس زد او كاري. وكوسينيس الفا، كوسينيس ديال هادي شنو يساوي؟ هو زد سور ار، داكوغ. رومبلاسي ار بليكسبرسيون ديالو، دونك غطيح بأنها هي زد سور لو راسين كاري دو زد او كاري بلس ار او كاري. شوفوا الدراري، دونك نرومبلاسيو في ليكسبرسيون اللي لقينا. دونك لو شون شنو يولي عندك؟ دونك او دو زد، دونك شنو يولي عندك؟ دونك هي لامدا sur 2 epsilon 0 lambda r sur 2 epsilon 0 fois 1 sur r au carré. يعني 1 sur هذه au carré، d'accord. يعني fois 1 sur r au carré plus z au carré. donc fois cosinus alpha fois هذه fois donc شنو هي z sur le racine carré de r au carré plus z au carré.
d'accord, suivant EZ. Suivant EZ. Voilà. Donc, il y a l'expression de champ final. Donc, il y a lambda sur lambda R sur 2y0 fois z sur r au carré plus z au carré, tu as la puissance 3 demi. D'accord. Donc, il y a l'expression finale des champs électriques. Voilà, je sais de ici. Voilà, il y a l'expression des champs finaux. D'abord, dans une autre chose. Donc, هذيك تسمى الدراري méthode directe. D'accord. هذيك تسمى méthode directe. Méthode directe. Voilà, هذيك تسمى méthode directe. Donc, nous avons une autre chose. Donc, ناخذ واحد البلان انفيني. بلان انفيني. D'accord. Plan infini par exemple, بحال هكا. سمي بي. D'accord. Plan infini شنو هو في الواقع الدراري؟ Plan infini هو واحد ديسك دو رايون انفيني. D'accord. واحد ديسك دو رايون انفيني. هو ديسك de rayon est égal à infini. D'accord. Donc انا في عوض ما نجي نحسب مثلا الشون الكتريك في هذا الشون، باش انا ناخذ هنا واحد لو بوين ام. داكور. دونك يعني هذه كاينه واحد الشارج بونكتويل كتيكزيرسي لي واحد لا فورس على لو بوين ام، نسميه مثلا واحد الشون الكتريك. داكور. ندير لها لا بروجيكسيون ديالها هنايا. داكور. دونك في عوض ما نجي نحسب انا هنايا في البلان انفيني، غناخذ واحد ديسك. داكور. نحسب الشون الكتريك بعدا في واحد ديسك. هنايا ناخذ واحد البوين ام، هنايا هذا هو دي او. داكور. فواحد ديسك دو رايون ار فيني، وفي الاخر نعطي ار لا فالور انفيني. داكور. المهم هادو بارمي لي زاسيوس اللي كيكونوا في ليكزارسيس. بلان انفيني راه هو ديسك دو رايون ايتيكال انفيني. دونك جو بونس راه هادي راه بحال كا دي سيركل. دونك ما كاين حتى شي اختلاف بسيط، ما كاين حتى شي اختلاف. الاختلاف الوحيد البسيط اللي كاين هو في هذيك الدي ال. نتوما عندكم دي ال، هنا كاينه دي اس. داكور. هنا كاينه دي اس. ملي كيكون عندك حنت دي اس، حنت ملي كيكون عندك ديسك تاخذ واحد ليليمون دو ديسك هنايا نسميه دي اس. دير كو ديسك هذا الغايون ديالو هو ار والسونتر ديالو هو او، وناخذ هنا واحد دي في. وهذه مثلا هذه الغايون ديالو هو رو، وهذه هي دي رو. داكور. دونك دي اس شنو كتكون؟ كناخذ هاد دي رو، كناخذ هاد رو نضربوها في دي رو، نضربوها في دي في. دونك رو دي رو دي في. غير تكونوا ذكياء شويه. هنا عندك السيرفاس يعني دو ديمونسيون، دونك خاصك دو ديبلاسمون. خاص نتحرك بجوج حوايج. داكور. دونك في الليل كنتحرك غير سويفون لين، ولكن هنا كنتحرك سويفون او اكس وكنتحرك سويفون او واي. يعني عندي دوز انتيغرال. داكور. في اللين كيكون عندي سامبل انتيغرال، في الفوليوم كيكون عندي تريبل انتيغرال. واش فهم هادشي الدراري؟ ولكن نتمنى الحلقه تكون عجباتكم. المهم الدراري ما تنساوش ليا لايك وابوني لا عجبكم الفيديو بطبيعه الحال. واللي بغى النيميرو ديالها غنبارطاجي، غنكتبها تحت في الديسكريبسيون حتى تاخذوها.